سلام سلام كما تكونوا حواتحات جماعة حنتي حسب حيزة مزي له نسات حسب كا بزعبة أبزقوان زي زلنا هيوتسي كان زي أزينا تتألات أتي نخونا لنا إلى سلاد حسب مالتي إذا قبل كله بتقدم حجي زقات أننا كنا تاسي نتحجي من السبات حد شركة نجبره يسألوا الناس لزلوا مالتي بخونا قد من حج السب قدي كخون ويتبلي سل كخون حج كال سب تلا خلها تتأرات أراي تخون مالتي لكعيو تبلات سب الله جل كله خير الله بالكع ماتي جن كا توعي زدلي تصبغ نجار حسابات زدلي سون كله يخيل حج بتقدم حج زقات أمكاتهم مكره نتحدش متيكا زلوا سب كي تخسره لذي እሱ ይخسራል እስካሁን ትخسራለህ ማለት እዩ ስለዚህ አወንታው ካክ ንሐስባልና ካልአይካ ዝኾነ ሰብ ጉድለት አለው ማለት እዩ ዝኾነ ሰብ በዝጋጣሚ ከማን ቻሌንጅ ክገብረኩም ደሊ ንኹላትኩም ማለት እዩ ነቶም ዝያዳ ንዓይ ትፈልጥኒ ማለት እዩ ምስ ኩሉ ጉድለተይ ተቀቢልኩም ከም ሓው ከም ዓርክኩም ስለ ተቀበልኩምኒ የመስግነኩም ማለት እዩ ሪል ማለት እዩ ንምንታይ ከም ዝብሎ ኣለኹ بزيحو مالتي تي ميحركم وحماق نجارات كابسب سلدقات مكا نتوتوعي ولا مللاي سيئنكا حماق كم زلو حجي تمالي أبقى تمالي بابارو بيلون حانتي وصينيرو مالتي كنزي تبلت سبكم زلو طبو أما غيرهم قالات أبتديد لخيا نجار كأدوها خمز غلو ازلك عي مالتي كل شاع تنقو كتون طبو نجاري مالتي تقومي بالله انتو هنا قن ጽቡቕ ዝደሊ ሰብ ካሎ ማለት እዩ በአንጻሩ ሲ እቲ ኮም ጥራሕ ምዃኑስ ነቲ ጽቡቕ ውን ጸሊልና ኮይኑ ይስማዓኒ ተራሓይቕካ ብፍርሒ ጥራሕ ትነብር ክትከውን ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ እዚ ክብል ከለኹ ግን ኣቐዲምኩም ክትርድኡ ለይ ዝደሊ ማለት እዩ ከምዚ ሓደ ሰብ ወይ ግሩብ ንዝኾነ ከጥቅዕ ኢለ ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ ጃስት ተመክሮ ካብ ዝሓለፍኩ ሂወት ዳ እምበር ምክንያቱ ካብ ተመክሮይ ከምኡ ይድብል ሰብ ዝኾነ እንድሕር ኢልካ ወይ سنسيتيف نسخاس أزيخا تنقافي كمزا أقاتيمو خمزي كومو يكونن معي حتى شاوسي اتي قدم حجي زقات أمنا كاب سبات حماق تموكرو كالي حد الشب نختلال خلها يتسأل وكا مالتي كمزي زخا خمزي دا يخوون لكي يتعذبو قزي حبو مالتي كالايكا قال نقرات قدلت زلو سب كركب ባህርያዊ ማለት ሁላት ናስ ጉድለት አለና ከምታ ቀዲመ ዝበልኩኩም ማለት እዩ ስለዚህ ሓደራ በቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ተሞክረኻ ነቲ ጥዑይ ሰብ ወይ ነታ ጥዒት ሰብ እቲ ኸስራ ከይትህሉ ብዙሕ ነገር ክትረብሕ ትኽእል ኢኻ ጽቡቕ ነገር ማለት እዩ ሓሳብ ሓበሬታ ሓው ማሓዛ እውን ክትረክብ ትኽእል ኢኻ ማሓዛ የብለይን ዓርኪ የብለይን ድብል መቸም ሰሚዕና ንኽወን ኢና ሕጂ እዚ እንታይ ደምፆ እዩ ካብቲ ምሕር ተሞክሮታት ሰብ ክጎድኣካ ገለ ሰብ ክጎድኣካ ይትደልኒኻ ግን እቲ ናትካ ዘይምስትውዓል እውን ክህሉ ይኽእል እዩ ማለት እዩ እቲ ተጓዳእካሉ ምክንያት ሲ ኣብቲ እዋንቲ እስኻ ስለደየ ዝተውዓልካ ኢኻ ክትከውን ትኽእል ኩላትናስ እንዳዓበና ክንከይድ ከልና እንዳተሞከርና እንዳስተውዓልና ኢና ንኸይድ ማለት እዩ ተደየለ ግን ስለ ቀደም ከምኡ ዝተጓዳእኻ ኩሉ ሰብ ከዓ ከምኡ ይኮነን ብዙሕ ከዓ ኣሎ ደላይ ፅቡቕ نريم علنا بزح يوتيوب كل نجار زلوا محساب زروح خم بعال جورجو جزء ما فيهم زقول بزحت مالتي زكارياس كبرات قالت نخل خالد عبدو بزحت نتهم بيتوعكم مالتي خم بعال روبيل كدانة سلسلة السوون كم 7 يوم سمنا سوون ما حزانة مالتك يسألوا سبكات صبغ زل سبكاس قالوا حدراكم مالتي كنزي بتناي قدم تمكرناس ابطقنا كله خولين صغاتات كلهم سبات طعيا سبات كله خولين اجي نرأى نستوعل نقرب ماتي نمن يزحشونا عين عخان كلاتنا ካብ ጭንቀት ንገላገል ማለት እዩ ተራሒቕና ካብ ንኸይድ ስለዚህ እዚኣ ለብዋ ከማሓላልፍ ደልየ ማዕረምታ እንተሎ ኩሉ ሻዕ ክፉት ይኹን ኩሉ ግዜ ጽኒልኩም ስለሰማዕኩም ንኻ ኣዝየ መስለ ደሓንኩም